اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نویں ویڈیو کنی تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا کہ ماڑے دیکھنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج ساڑے کول موجود ہے جناب فیضان ظفر صاحب۔ اے ساڑے مہمان ہے، کنڈور توں آئے ساڑے کول اتھے چھترو منگلا ڈیم پر ویڈیو بنانے واسطے۔ تے میں تساں ساریاں دوستاں بھیناں بھراں اگے گزارش کرساں کہ اے تساں کی اپنے چینل نے بارے چ آگاہی دیسن، تے تساں انہاں نے چینل کی لائک کرو، سبسکرائب اور شیئر لازمی کرو اپنے دوستاں نال۔ تے کیونکہ ساڑے مہمان ہیں تے انہاں نال لازمی تساں تعاون کرسو۔ تے باقی اساں انہاں کولوں جاننے آں۔ السلام علیکم فیضان بھائی۔ وعلیکم السلام۔ سب سے پہلے نعمان بھائی جی، تساں تکنے آلے سارے ویور سب سلام پیش کرنا ہے۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسن تے اللہ پاک نے حفظ و ایمان۔ تو انہاں کا نکی جی ریکویسٹ کرساں کہ جے تساں ویور کسے نعمان بھائی دی ویڈیو مکمل واچ کریا کرو، کمنٹ کری لازمی دسیا کرو کہ نعمان بھائی دی کسے ویڈیو کہہ جی بنائی رکھنی ہے۔ تساں غلطیاں کڈسو تے امپروو ویڈیو چ اسی ہے۔ بے شک۔ تے تساں ویڈیو اگے لازمی اپنے دوستاں بھیناں نال شیئر کریا کرو تاکہ جے دوست بھین بھرا ہور نئے شامل ہوئی سکن انہاں نال، تے انہاں دی تھوڑی سپورٹ ہوئی جائے۔ ٹھیک ہے، باقی اپنے چینل نے حوالے نال ساڑے ناظرین کی دسی اوڑو۔ جی بالکل، ماڑا ناں فیضان ظفر ہے تے میں کنڈور نا رہنے آلے آں، ماڑے چینل نا ناں ہے فیضان ظفر آفیشل۔ تے میں ولاگنگ کرنا تھوڑی مچ، تے امید کرساں کہ تساں تکنے آلے پسند اسی ہے۔ ضرور ضرور، انشاءاللہ۔ تے باقی انہاں بھائی ہوراں نا تعارف کراؤ کہ اے وی ساڑے ایک نویں یوٹیوبر ہے۔ جی، انہاں نا ناں ہے محمد اویس، اے خادم آباد توں ہن۔ تے انہاں نا اپنا یوٹیوب چینل ہے اویس ولاگ 21۔ تے نیو نیو نے سٹارٹ کیتا ہے، ماڑے سٹوڈنٹ ہن۔ لازمی جی انہاں نے چینل کی سبسکرائب کرو، اے ساڑے مہمان ہے، اتھوں کنڈور توں چلی ساڑے کول منگلا ڈیم نے کنارے پر آئے تے انہاں ویڈیو بنائی، تے لازمی انہاں چینل وزٹ کرو، انہاں نے جتنیاں ویڈیو انہاں تکو، تے انہاں نے چینل کی سبسکرائب وی کرو۔ تے باقی فیضان بھائی، ہور کوئی پیغام دینا چاہسو ساڑے اتھے سارے علاقے، خاص کر چھترو آلیاں کی؟ ماشاءاللہ جی، اتھے اچھی تے بہت ہی خوشی ہوئی ہے۔ چھترو نے لوگ بہت ہی محبت پسند لوگ ہن۔ اتھے اچھی تے دلی خوشی محسوس ہوئی ہے۔ اساں آئے، اساں دوروں آواز ماری، اساں نہیں پچھانتا کہ نعمان بھائی ہے۔ یہ سچی گل ہے۔ جی، جی۔ کافی سفر کری آئے ہیں، کوئی دھپ ہے نہیں کسی۔ نعمان بھائی سپیشل بلایا نہیں، تساں پتہ کہ اج کل بندہ تک سائیڈ ماری رہا کہ اس نے بلایا تے میں کیوں بلاواں دوسرے کی۔ جی، جی۔ تساں بڑا شکریہ ادا کرنے کہ تساں بلایا۔ تے آخر تے دوستاں بھیناں بھرائیں یہ پیغام دینا چاہتا کہ تساں اپنا خیال رکھو، منگلا ڈیم وچ پانی کافی زیادہ آئی رہیا، منگلا ڈیم تو تھوڑے دور رہو۔ صحیح۔ پر منگلا ڈیم وچ گنجائش ہے، پر پھر بھی یہ منگلا ڈیم نے کنارے نہ زیادہ سے زیادہ نہ اچھا ہے۔ اچھا، کوئی جڑا اے فلڈ نے حوالے نال کوئی جڑا اساں سنیا سی نوٹیفکیشن آیا، اس نے حوالے نال تساں نے کیا تاثرات ہے؟ نعمان بھائی، یہ تاثرات ہیں کہ جس طرح پانی پہلے صاف تھا سارا۔ جی، جی۔ ہن یہ ہے کہ پانی گودڑا ہوئی گیا، اس نے یہ تھوڑی نشانی ثابت ہونی کہ سیلاب نا پانی تھوڑا تھوڑا شامل ہونا پیا۔ ہونا پیا۔ پر زیادہ نہیں، پر تھوڑا تھوڑا آئی رہیا۔ ٹھیک ہے۔ تساں پتہ زیادہ اچھے تے سپیڈ وائز ہونا ہے۔ اچھا، اس تو بعد سائیں دسو کہ تساں کی سارا علاقہ کیجا لگا؟ ماشاءاللہ، اس علاقہ بہت ہی پیارا ہے۔ ڈیم وچ تساں سیر کیتی، کیا محسوس کیتا تساں؟ بڑا سکون ماحول ہے جی ڈیم پر، سچی گل ہے، ایسا کہ ڈیم ہی کونی ہے، سدا لکی کسے کول ڈیم ہے، شامی وزٹ کری جانے ہو۔ بے شک، کوئی شک نہیں، اساں ڈیلی اتھا چکر لگا۔ کنڈور تو بلتھی بھی جانا پیا، ادھا گھنٹہ لگنا، اتھا اچھنا پیا تاں بھی ادھا پونا گھنٹہ لگی جانا ہے۔ بہت۔ ماشاءاللہ، بڑا پیارا علاقہ ہے۔ اوور آل پہاڑ بھی ہے کول، بندہ شامی اچھا انجوائے بھی کرنا، دوست یار ہونے، بالکل۔ وغیرہ بھی کری سکنا۔ کوئی شک نہیں۔ باقی یہ ہے کہ اساں ایک بار پھر اپنے فیضان بھائی نا شکریہ ادا کرنے آں۔ تے میں ایک بار پھر ریکویسٹ کرنا ہے اپنے دیکھنے والے واسطے کہ تساں انہاں نے چینل کی لازمی وزٹ کرو، لائک اور سبسکرائب اور شیئر لازمی کرو۔ تے جڑے انہاں نے سٹوڈنٹ ہے، انہاں نے چینل بھی وزٹ کرو۔ اساں ایک دوے نی یہ ہیلپ کری سکنے آں کہ اساں ایک دوے نا چینل سبسکرائب کری سکنے آں، ٹھیک ہے، لائک اور شیئر کری سکنے آں۔ اتنا کم از کم اساں کرنا چاہیے نا، تے لازمی تساں انہاں نے چینل کی وزٹ کرو۔ تے اساں انشاءاللہ ایک نویں ویڈیو نال ملساں۔ تے ہن تساں اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔